انچو تو زانے کہ منی پاد سک درداں، نبا ما اے باگا منت نکیں، باگک مرگائیں۔ ہشک ہشکیں، تو ہمیچو نبے، گھنٹہ نیم گھنٹہ نکشے تو اے باگا نمینے۔ ابا گپے زانے، من وتی کارا چہ گیش نہ۔ اے باگا واسطہ یک مردمے ٹہین بدار ادا کار کن۔ من کیا منچو زر بدیں، تنخواہ بدیں؟ تو ہمدا موجود ئے، سجہیں روچا ترے کچکی ٹانگ پروشے۔ ابا، من ہوں سور و سانگ کنگی۔ اے کنٹانی ما شتے، کنٹانی و بند بو۔ ما انگو آنگو کاری پہ وتا شوہاز کئیں۔ ما ہر رو تئی باگ سرا بکپی، منی جند بیزار و بیکار بی۔ من چو من دگہ ہچ نزانی۔ ترا باگ سرا ٹیم دیگیں۔ کنے بکن، نکنے برو کاروالے پٹ نہ۔ تو وت کار کنے بکن، نکنے تو کاروالا وتی پٹ۔ تو اگہ من گوشے من وت نوی پٹی۔ میداد پیسرا رگو بوتا، رگو ہدایا بگو تائیداں وتیگاں، آئی وتی دیم سیاہ کو۔ سوچ ابا رگو ناما مگر۔ من رگو کلاما داتا، بلے تو یک گھنٹہ یہ کش، برو باگا مین، باگ مرتا ختم ایں۔ سلام علیک۔ وعلیکم السلام، جمع وشے ڈڈے۔ وشے طبیعت۔ جمع تو جوڑے ڈڈے، طبیعت وشے۔ چی شما جاک کتا؟ جمع منی پاد نباں، منی پادانی جوڑ نہ، چو درداں کہ من سرگی نہ۔ ہاں۔ من شر چیزی میدادا گوشی تو گھنٹہ دو گھنٹہ باگا مین، ہاں۔ باگ مرتا۔ بالکل صحیح گوشے۔ شری میداد تو مینی ترا چی بی سلا؟ جان محمد، منا تا یادیں ابا پاد درد کنا۔ ابا ازن و مینی چی بی؟ او کماشی، تو اگا مینے ترا چی بی؟ انو ای کماشاں درائیں ملک و میراث گونا، بلائیں بلائیں ردا مینگا، ای گونڈکے باپ کو میتو نہ کن۔ انو کی چوک بابا کاری نہ ہاں۔ جان محمد، ایشی دگہ کار و دندا نے، بس ما ورگاں تیار کی، اے وارت و وپسی، مات ایشی بزگا نیستیں، سجہیں روچا تری کچکی ٹانگ پروشی۔ انو کی چوک کاری نہ ہاں۔ او۔ جان محمد، من درائیں کاراں دل کنگا، اے باغ کہ من گما مینگ نبی۔ تو منچو دگہ چی کار کنگا ئے؟ تو باغا کہ مین تو نہ کنے، تو دگہ چی کار گے؟ من راستنا گریں کاریں، اے دگہ کارا مئی پت کئیں، گولیانی گریں، بس یکے باغ من گما مینگ، موشی بچکے ٹائم بدار۔ انو درستی چوک انچوشاں۔ تو چو وتی چوکے گلہ ہاں مکان۔ چوک انوگیں اللہ یا برتگا۔ نی چوک نی۔ تو شر کاروالا ہی بدار گڑا۔ ما وشاں، کاروالا نی، نارو نسوری، موشی برو بچکی بچار۔ من یا روچی روگا اتاں، میار بلے گو۔ ہاں۔ گوشی کہ کاروالے ہستی، اگا تو دارے، من میار گندی گٹی کنی، جستی کنی۔ من مجبوراں جان، من چون وکیں؟ من دارنی۔ بلے گوشی کمو نابودی۔ شریں، من ٹھینی، بلی نابودی، منی باغا بس بسنبالی۔ بس شریں، انشاءاللہ من میار ڈیک وریں گوں، گڑا من گوشینی گڑا راہ دنتے۔ ہاں۔ یا کہ وتی زری کاری۔ باغا وہ می تو کن، بس تو بگری بیاری۔ بس شریں، انشاءاللہ۔ دگہ باریں حالاں دے۔ دگہ خیر جامع وش۔ پاز زانا نہ با۔ درد کنا۔ ہچ وڑا۔ آو، ہاں۔ آو، دگام جیم کپیں۔ جوڑاں درد کنا نا۔ تو باریں ردا حالاں دے، تو ترا چو پریالا کتا۔ نیم اسپیت و نیم سیاہ، تئی وزن کم بوتگا، اگاں نہ تو باریں نوکی ڈیزائنی وترا کتا۔ جان محمد، آ گپا بل۔ ہاں۔ ما روچی ء نمونہ ای کنیں۔ ہاں، من گوشی بلکی ترا ڈیکو ء پدا یاداں تازہ کنگا ئے۔ نہ، ما تنیگتا ہچو پیر نہ ایں، بلے مارا پاداں دور داتا۔ آو، ہاں۔ بلے ما شتیں شیچا ریشاں بچا اسپیتاں، کماش بوتی ما۔ آو۔ من کلا تئی دل تازہ تازہ ایں مرچاں۔ دل منی تازہ ایں، بلے منا ہمے میداد کم پریشان کتا۔ ایشی یلہ کن، نو درستیں چوکاں جان چوشاں۔ محمد، کماشی و ورنایا بل تو ہمے بچکا پدا راہ دے کاروالا۔ آو۔ آو، آو۔ شریں گڑا ما میارا ڈیک دیں، انشاءاللہ نہ کہ منی کاری، نہ کہ میاری کاری۔ انشاءاللہ، ما کلاں تی میارا دئیں، انو ادا چی چداں چی رہی، انشاءاللہ۔ اشیا لازم۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شریں گڑا۔ بیارے کہ میداد بلی آزاد بی۔ او، انو کی چوک کاری۔ او، اشیا وتی گامے کہ من بتر۔ انشاءاللہ من بیال نبی رائے دئینی۔ ہاں۔ ابا۔ تو منا انچو ڈومبارے، منا مردمان دیما منا ما ڈومبار۔ ہم انچو تو ہچیگی نہ ئے، تو نہ کاریگے، نہ دندائیگے، بس تو سجے روچا کپتگے۔ باغ من گوں مینگ نبی ابا۔ ہاں۔ شری بچکے باری چارنے۔ واجہ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاڈے، ڈاڈے، وشے۔ بیا ایدما، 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 اشا، اے وہ روچا چے کنگا ایدا؟ کوش۔ اے ٹماٹر چاریں درو، اے تپ تو روچا چا زوال کتگا۔ ہاں۔ اللہ وتی مال کتگا۔ او، او۔ ہاں۔ تو بدے حالا تو خیری؟ ما چہ پیری؟ تو خیری دات کے خیرے؟ ہاں، ہاں، ما خیری اتکگا۔ او۔ زالوا تو شکی تباہ ایک پچ گپتا۔ او۔ چہ من کوشتی کو ٹماٹ کی زور بھی، آرتی زور بھی شاڑ کنی وریں۔ او۔ ہاں؟ من اللہ شکری ما چاہوں چت کل 500 روپیہ بدے، من لال دین وریں، چوکن دفعہ بندیں۔ ہاں، او شر۔ بیا، بیا جی۔ بسم اللہ۔ دیکھو واجہ کار نی؟ من کار نی تو بنے ما آپ ہی کاری بوار۔ چاپ ماپ نی رہے چاپ۔ آپ، آپ، آپ نہ ورے، آپ۔ ماپ، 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 ماپ۔ شر واجہ۔ شر۔ بس۔ جان محمد تو جوڑ ئے؟ شکر ئے۔ شکر ئے اللہ، تو وش خیر ئے؟ الحمدللہ۔ کجا بوتگے تو؟ ما دشتاں کمو لدا دے لوگا۔ او، بلے، بلے، بلے۔ او، وش خیر ئے؟ الحمدللہ، وش خیر ئے۔ لدا دو چوک کڑے تگے تا۔ او۔ کوکار و آزارا۔ او، چوک، ای چوک نبی شے، سکیں سلے چوکی۔ لدا گوشی منی باغو کا مین گو منی پاد نہ با۔ ہاں۔ گوشی کہ منا ہچو ٹیم نے۔ بلے، ای چوک کا ہمیں وڑا۔ انوگی چوک، چوک نہ، انوگی چوک، چوک نہ آؤ۔ کار نہ کنا، دندا نہ کنا۔ سجیں روچ موبائل و بازار، سجیں روچ بس ان کار ہمشیں۔ لدت بیچارہ گوشی، گوشی منی پاد نہ باں۔ منا کار والا یہ ضرورت ہے۔ تو ہما چکر نہ گو کہ کار والا یہ ہستی۔ کار والی، آؤ، ما گوشتگا، ہستی، آؤ، کیا واسطے ہستی، نے ہمسائگیں۔ یہ باری کار لگے گا انا۔ یہ من کار لگ تا، کاسا کار نہ داشتا۔ آؤ، گڑا تو تکلیف یا بکش۔ آؤ۔ لداد گوشی، شما کارا دارین۔ بلے۔ تو من تکلیف یا بکش، تو بر گو لداد لوگا اشی، آؤ، ترا آؤ ثوابی رسی، آؤ۔ آؤ، کارا لگ۔ بس شہر پریشان مبو، مشی حالا گریں۔ آؤ، آؤ۔ ہاں، کسی کر کارا نہیں۔ آؤ۔ مزور نہیں بن لداد لوگا، گڑا پریشان مبو۔ بلے ہمیں تکلیف یا بکش۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سلامت بات، شہر وش۔ ایشی ءَ دیر کوئی بچکا ہبرا کدی شتا۔ سائیکل پنچر ءَ گری کائیں بنند، ما و دمبو۔ ما و نزاں اے نہ ٹیریشن سائیکل ءَ ما نہ ٹوبی ما، ما را شما۔ ما سچ تو بکن برہیں و بجلیں۔ او۔ واجہ رحمت نہیں، واجہ رحمت تو ادا باری۔ او۔ گڈ وشے۔ جوڑے ڈڈے وشے۔ شکر اللہ ہے۔ حالانکہ تو ادا روڈ سرا۔ من جستا مکان۔ ہاں۔ ما ای بچلوک گے کہ بیا منا ادا بر تمپا منا کمو کار ہے ہمیں بینکا۔ آؤ، کہ آؤ۔ رندا بند بی۔ آؤ۔ ما اتکے ادا راستی روڈ سرا گوشی من سائیکل پنچر ہیں۔ آؤ۔ تو من بنا ما پنچر ہے گری نو کائیں۔ ہاں۔ بلے ہاں، ہبر آکا دے شتا نیک بار۔ دیر کو۔ تو آؤ۔ تمپا رو گائے۔ ما او دل مانگا بولا تمپا من بند کی کاری ہے۔ آؤ۔ بینکا من لگی نو کائیں۔ بس تو پدا وڑا تئی واپسی چٹی با تو کائے باری حال ہم دے۔ واپسی نزانے ہر ٹائم منا بگیشی نہ کہ تمپا یہ بینکو رشاں۔ آؤ، مارا وار نہ دیاں، ہمیش ما تاکہ ہمیں کاغذ ماغذ کاں اڈکاں تو اسرا و زورا و پمانگو ما پارک کاں نو مکائیں بلے۔ ہاں، شر گڑا، اللہ میار گڑا۔ ہاں، تو روے دی میا؟ مر رہی کمو۔ شر، شر۔ شر۔ من انتظاراں بلے کہتی ہوں۔ آؤ، آؤ۔ دیر نہیں شتا۔ آؤ۔ یا اللہ۔ Madam, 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 لے، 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 میڈم، میڈم۔ جامع ما مرچی منی کل پتئی تماشا ایں۔ واجہ رحمت و شو تمپا، اے اوشما بیگاہ کائیں۔ پادا مدار زوت کن برو۔ کشت مردم ای پساں بازاری پساں نہ بنداں۔ نہ ای ٹھٹ کلاں، نہ دار کلاں۔ نزانش چطور بکنے۔ Madam, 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 لے، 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 madam, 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 ڈم، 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 میڈم، ڈم، ڈم۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یا تو کجا ئے تے وا؟ پدا، پدا تو مارا۔ میسری نو پروش نگبت۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یا ایشا چہ، ایشا وتارا ہچ نہ بیش، رحمت رندا کشت۔ تو ای بلائیں منا تو نئی میم نکو۔ چما کمزور ہم ایشی ناہا تئی چم۔ تو جندو وتی پروش نگبت۔ درد بوتے، چطور بوتے؟ کماشی مردی ما چما کمزوری، بلے تو نہ گم تمپا روگانا۔ تمپا من نشتاں۔ تو نشتے؟ نشتے، تو ہمشے پشت کو، تو ایشا ٹیلیفون کو۔ گشی ٹوبی ترکتا۔ ٹوبی شتا۔ او، نو گشی مرے ٹوبی بازار زوری کائیں پیرے کائیں۔ نو مچارے دیر بی۔ من گو گڑا ٹوبی مان کنو بیا لوگا۔ تو دگہ ٹوبی بزرتی مشتی نے۔ مرادا، بلے نو دیر بی منی روگا فائدہ نہیں۔ مچاری باندا پونشی گڑا دستا وار کے۔ تو برو، تو برو بنندو دا، آپ ماپ پیٹے بور نصیر ہمودا برو۔ برو۔ تی دیم سیاہ کو بلے ہو۔ تو نیک بات۔ آ جان محمد، تو وترا چار پادا کت، مکہ چیر ترے رحمت۔ دوستا مکان۔ رحمت نو راہ سرا نشتا، ما و نزانی راہ سرا چی کنگا ایں۔ بلے اے بلائیں رحمت نہیں، ما اشکتا من لوگ شپ کور بتا روچ کورگے وا۔ چونے اے گپے زانے نسرین تو۔ ہاں۔ منی کمو دلگوش دگہ نیمگی آہا۔ دل کجا تئی؟ منی گوک گاریں سے روچنی من کلے کہ گپتا پاٹکا۔ من گوک من گوک بیتی اما گوک انگا شواز نبی؟ تو تر پتر کے اندے گوک شواز گوک ما پاٹکا کو تئی؟ اناں من گو بلکہ ہمین گو اتکا، واجہ رحمت ءَ جست کئیں۔ واجہ رحمت۔ شر جست کو چیر تارن درو لگت دو بس سرین تو پروشت۔ من گو نہیں کہ ادا نشتا۔ پچام کہ سپارت و نگند۔ بلے من نو ساتیا پیسر گھنٹہ یا پیسر من آکو رحمت دیوشی من تمپا رو گانا۔ ہاں، سو بگو تمپاری پدا آت، من سائیکل خراب ہے، چون پدا آت۔ او وقت ہم دسی بارتے۔ اٹی بنا کو رحمت سائیکل خراب۔ بنے سر ما آپ پتو کوری بنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واب لذت تو؟ او، میں وشیں، ڈاکٹر طبیعت وشیں۔ شکر اللہ، تو وش جوڑے؟ شکر اللہ۔ اللہ تو وش بکن۔ اشی متی مردم آورتا، من جامع دگو کہ لدد مردمی لوٹی باغ واسطہ، اشی ما آورتا۔ او من باغ واسطہ مردمی لوٹی، بلے کارزان۔ کارزان و کار زبریں، باغ میں تو کا، تی کار باغ میں لگے۔ باغ میں تو کا، تو مائے کو پائے گی، تو ٹماٹر مماٹر کو دکان دلی ترا، ہمیں کار کت کا۔ باغ نارشتی من بزوری بدا۔ او یاور نابودی و نہیں۔ بلے من شے گندگا نا، من نہ لگی کہ منی باغا بہ سنبھالی۔ مکر کئی مکر کت رحمت کر من باغ منت۔ ہاو، رحمت باغا وانگے کارا ہوتا ہوتا، کار کتا ہوتا رحمت باغا۔ ہاو، مکشی بلکہ موٹر بٹن آ جا پشتا مان دا رو، موٹر نہ تو نہ کنے۔ جنے موٹر بٹن پشتا مان دے رو، موٹر۔ نہ، من بلے چی شپا نمینی من ترسی۔ شپا تو ون نفر من مینا، شپا نفر من۔ سنبھالی، شپا ما وت ہمدا ہاں۔ ما روچا مینی نیا بلے دکان بدور مور نری ما نزدیک دکان است۔ نہیں، دکان نزدیک است، 3 منٹ رائیں۔ آؤ۔ آؤ۔ ما دور نری دور من ما رحمت شری۔ دور ترا راہ نہ دے۔ زر دیے۔ زر ترا دئیں، تئی ترا ہاں تو ہچا کار نہیں، بس تی جند ٹینٹ بی منی مچاں باغا من کا سنبھال۔ آؤ۔ باغا چی بکن، آپ ہی بدے کا۔ او میں نہیں سنبھالی، دیگه کار نہیں، ٹماٹر مماٹر کو دور با دکان چی بس، دے کارا مشین۔ تو ٹھیک کم زیادہ نہ فرمائے تر نوکی۔ آؤ۔ آؤ۔ گڑا من کا کشر۔ ہاں، کار کن۔ ہاں، بس صحیح، ہاں، شر۔ ہاں۔ گڑا ہمدا بو، ہمدا واجہ کر ما شتاں گڑا۔ تو نو روے؟ مرے ما چیک در پانک بھی ہمدا۔ تو نو منی کرا بو، باغا بو۔ شپا من تی کرا بی بی۔ شپا تر چھٹی دو، انو زور شپ نہیں۔ سوار مبارے بکا۔ ہاں۔ بنند، مگر بیا لوگا پدا۔ برو لوگا پدا صبح سرا ملا بیا۔ من سر مر بھی تو مر گرو مر کے گرو ری۔ تو مرتے با گور کا شد کہ شما دے ساتھ دب بیتے، انو گور کا ٹھیک ہے۔ تو کارے جند نہ کو تو ترا زار بدی۔ کڑا من انو زر گون نہیں۔ چو سنبھال نابود کی، چو کم مشینی ابدال کی، نمونہ کی۔ او، شر وش اور مشتا، سنبھالی۔ سمجھائینی، شر وجہ میں تو وجہ سے۔ ترا ما سمجھائینی۔ سلام علیک۔ وشے۔ اینو سگریٹ میگریٹ نکشاں۔ سگریٹ نکشی تو کجا انگو ترانے روگا ہے؟ ما زنا آریاں کہ سران روگا نا۔ سرانے، نہ ترانے کجا انگو روگا ہے؟ بلکہ آنگو بازار پشتا داری سر رہتا، اتسو سرانے، ما سروکی مردمیا۔ کماشی مردی تو مجھے سر رہے۔ تو کجا انگو ترانے روگا ہے؟ ہاں، مرو انگو گواتی ورا۔ گواتی ورے؟ گواتی ورا، ہو۔ گوات انگو ہستی۔ باکلی پول نے اوشتر ماستے۔ مگشی انگو تو گوات وار تو کنے، انگو روڈ سر روے گنتے یکی تی جندا جا شوم۔ ہاں، انو ما روگا نا انگو مجھے کم کے موسم پوسم مر چیٹ کا پاد ماجی پچ کم پادن دردا مارا کوشت۔ او نو تو کسان بے۔ نو تو کسان بے۔ تچان نبا۔ تچان۔ تچان نبا چو پادا سلو سلو مرد روان کا۔ منی بورگا جندا تچان بو مشی نو تو کسان نبے۔ نوکاپ۔ مرگ نوکا، برو، برو۔ بارت، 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 چونے بارت، بارت۔ گوشت بارا تو۔ ورنا تئی نام کئیں؟ منی نام نمونہ۔ نمونہ؟ او۔ تو واقعی نمونہ ہی ہے۔ ترا گوش دا منی گپا، ترا منی باغ انچو سنبھالگی نا، بانورا کنگی۔ بانورا چطور باغ بانور کنا؟ بانور مقصد ہمیشیں، ترا اے باغ صاف و ستھرا کنگی، ہچ کچرا ترا اے باغ توکا گونڈکی کچرا ہی گندا چست کن ڈنا دوری دے۔ چست کی ڈنا دوری دے؟ آؤ، منی موٹرا سنبھال۔ ہاں۔ موٹر بٹنا بجن، سارے پانگ بو، آپ کجا روگائیں؟ کچرا مچرا درست، آؤ۔ موٹرا؟ آؤ۔ گڑا آپ اب تو روتے میں تو موٹر پانگ بی۔ آؤ، ترا چارگی انگو نا۔ بچاری نہیں۔ آؤ۔ شر گڑا۔ من گڑا انو بری۔ انا انو مرو۔ انو بیلی صبح سر ہفتہ بیا، ما ترا سر سوج کئیں۔ شریں، انو برو، صبح سر ہفتہ بیا، شریں۔ باندا بیا صبح سر۔ آؤ، صبح سر۔ گڑا زر مر ندی۔ انو زر منا گون نے، ترا صبح ٹائینے۔ گڑا انو من شدیکاں۔ شدیک کے؟ ہاں۔ من انو کلا گون، یہ دہیگی گون، ایک شو گروکی بکن۔ یہ دہیگی؟ آؤ۔ یہ گروکی نبی؟ بی گروکی بی، شو گروکی کم بر، صبح سر ہفتہ بیا شریں۔ آؤ، ناشتہ بیا ہمدا آؤ۔ شر مکائیں گڑا آؤ۔ شر، شر۔